السلام علیکم۔ السلام علیکم۔ ہتھ نہیں، ہتھ۔ ہتھ نہیں کرݨا ہے۔ ہاں، ہاں، کروں دا ہے۔ کیا حال ہے؟ الحمدللہ، شکر الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ہو، بالکل ٹھیک ہے دا۔ پاݨی، بندہ پاݨی۔ ٹھیک ہے۔ الحمدللہ، بہترین ہے، شکر ہے۔ ہاں دا، تیرے کوں چوکھا مال کھڑے تیرے کولوں۔ میرے کولوں ݙو ترے بھیݙاں، ترے چار ٻکریاں۔ مال کھڑے تے آئے۔ ہاں دا جی۔ ہاں، ساݙے کولوں تے تیکوں پتہ ہے، اوبا مال ہے سارا۔ ادا، تیݙا کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ خوش ہیں؟ ٻچے ٹھیک ہیں؟ اللہ تیری زندگی خیر رکھے، وسدا رہویں، آباد ہوویں۔ اساں ڳویں رکھدے ہیں وی اے پی۔ اچھا۔ تقریباً ہک ڳئوں نہ ݙیوے کھیر تے 15 کلو ہک ٹائم بݨدی کھڑی ہے۔ استغفراللہ۔ اچھا، میݙی ڳالھ سݨ۔ ہاں۔ تیرے کول 15 کلو کھیر ݙینی ہے نا؟ ادا، میݙی ڳالھ سݨ، ایندا سارا لڳدا وے سودا۔ ٹھیک ہے نا؟ سودا لڳدا رہنے، ٹھیک ہے نا؟ ݙیکھݨ جوان دا کم ہے، ݙیکھ کے مال گھدا۔ کیوں؟ ݙیکھی۔ اساں پراݨے وپاری ہیں واہ۔ چٹا ڄاݨیا تھی ڳئے کم کر کر کے۔ سݨی؟ پہلے مال کوں ݙیکھو، ݙوہو۔ ہاں، ݙوہو۔ اوندے بعد تہاݙی ساری ڳالھ تھیسی۔ ایندی ڳئوں ہے 15 کلو کھیر ہے، میݙے کولوں کھڑن منجھی۔ منجھی دا کھیر ہر بندہ پیندے۔ ڳویں دا ہے تے مالے واسطے۔ میݙا مال اتر گھندے، ٹھیک ہے نا؟ ہاں، اساں ݙیکھسوں، اساں ݙیکھسوں۔ تیݙے ݙوہݨ والے کیڑھے جوان ہن؟ اے ٻیٹھے، اے ݙوہ گھنسی، او اے ݙوہ گھنسی۔ ادا ݙوہیندا نہیں مال؟ ہاں۔ اے تے بھیݙاں رکھی کھڑے، کیویں ݙوہیندے بھائی جان؟ اے ہݨ اوکوں پتہ، اے میکوں تاں روز پودے، ساݙے اونویں ٻال ݙوہیندن، ڄٹ بندے ہیں، تیکوں پتہ، تیݙے ٻال ݙوہیندن۔ یا مزدور کھڑے کھڑے وے؟ میں ٻیلی کھڑا ہی کھڑا، اللہ دا بندہ، میں وݙا وپاری ہاں۔ اچھا، توں ہوسیں اپݨے علاقے دا، ساکوں توں ایویں سمجھی ٻیٹھے کہ اے وپاری نہیں۔ جو وپاری ہی وے۔ ادا تائیں میں کوئی وپاری دا، وپاری آیا ٻیٹھے، دھیان کرے، نک لا گھندے۔ ہاں۔ نک شک والی ڳالھ کائے نہیں۔ کاندی نال نہیں، نہیں۔ نہ۔ بے وقوفی ڳالھ کرݨا ٻیٹھے دا۔ توں نواں بندہ ہے ٻیٹھی۔ اے میݙا ڄاݨو ہے، اساݙیاں مذاقاں چلدن، سامݨے چلدن، ناراض نہیں تھیوݨا، ٹھیک ہے نا؟ مال کوں ݙوہ کے، تساں ݙو جوان آئے ٻیٹھے وے، ݙوہ کے کھرا کرا، اوندے بعد پیسے مکو۔ ہاں جی، اے سچ ہے، ہاں جی، اے تقریباً 24 گھنٹے کھڑا ہی کھڑا رہندے مال کوں، ٻیلی ݙوہاں نہ تے کوئی وپاری آوے تاں اوکوں ݙیواں۔ سنداڑے ویا مال۔ ہاں۔ پاگل آ، کتھوں سنداڑے ویا مال ہے؟ توں ہک جن ݙوویں، ݙو جن ݙوویں، ترے جن ݙوویں۔ ونڄ، اگر ولا مال خراب تھی ڳیا، میں چھری پھریساں۔ اچھا، گاموں وپاری والی ڳالھ تے نہیں وے۔ نہ، گاموں وپار بڑدا بے ایمان آ، توں اوندے کچھ لے لگی ماوے۔ دھیان کر رہی، دھیان کر رہی۔ ککھ نہ رہی۔ اوندی ڳالھ کرنا پئی، اللہ معافی ݙیوے۔ او چھڄیں دی وستی ڳئے، مال ونڄ کے گھدے سی۔ ݙو نمبر جیڑھے مال ݙتس، اوکوں کٹے نے۔ اوندا حال او کیتے نے۔ او ہسپتال ڳیا پئے، او کرونا تھی ڳئی ہے۔ او نو! بے ایمان کوں کرونا تھی ڳئی۔ کری، تیݙا ہی او حال نہ تھی ونڄے۔ نہ، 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 نہیں تھیندا، اللہ خیر کریسی۔ ہاں۔ سچے جوان ایویں ہوندے، ݙیکھ ٻیٹھے ہیں۔ ݙرے ٻیٹھے، ماس پاتی ٻیٹھے وے۔ ہے ککھ نہ رہے، اللہ کنوں ݙرو۔ ادا وپاری دے توں لباس کنوں دا چا کر جیویں اوݙے۔ اے تے توں ساکوں انگریز بندہ لڳدے۔ انگریز؟ اساں ہیں سدھے سادے شریف بندے۔ شریف ہی وے نا۔ ہاں۔ دبئی دے وچ کمینے تھی ویسو۔ او تے ڳالھ صحیح ہے، لیکن وقار ساکوں نہ بنگالی لڳدی نہ انڈین لڳدی۔ بھائی جان۔ اساں دبئی ڳئے ہاسے، ڳالھ سݨ۔ کھڑو، تہاݙے کول بو آندی پئی ہے۔ او نو! اچھا، اساں ڳئے ہاسے اتھاں دبئی۔ اچھا۔ تے اوندے بعد اساں ماشاءاللہ اتھاں کمتے آئے، اتھاں ساکوں بنگالی شنگالی تیݙا شکلاں ݙتے سارے۔ بنگالی؟ ہاں۔ تے شکلاں ݙیندے سیم ہی کپڑے سارے بنگالی لڳدن۔ تساں پنٹ پاؤ چا، تساں ہی بنگالی لڳسو۔ ادا جینجا دیش ہے، اوہے جیہا ویس ہے۔ اچھا، ادا ڳالھ۔ سݨ میݙی ڳالھ، تہاݙی ساری سچ تھی پوسی فون تے ڳالھ۔ چٻلیاں نہ مارو، ٹھیک ہے نا؟ فون تے ڳالھ تھی پوسی، مال میݙا کھڑے تیار دٻ تے، ٹھیک ہے نا؟ ادھے دے بندے بھیڄ، انہیں کوں ݙوہے، کھڑا کرے۔ جݙے میݙا مال تھی پیا کھرا، ٹھیک ہے نا؟ اتر ݙیوݨ گھنݨ وپار ہے۔ صحیح ہے۔ ایندیاں ڳویں ہن، ایندی ڳموں 2 لکھ دی، 1 لکھ 70 دی، 1 75 دی، ایندی شے ہے۔ میں جݙے کھری کر گھنساں، ٹھیک ہے نا؟ میں ادھے کوں پیسے ݙسیساں۔ صحیح ہے۔ ݙو بندے ٻہہ تھیسوں، انصاف دی ڳالھ تھی ویسی، ٹھیک ہی ہوسی۔ پیسے تہاݙے ݙے کے نکل لیکن ڳالھ اے ہے، میݙے ٻال جیڑھا ہے نا، ڳویں دا کھیر نہیں پئے پیندے۔ ہاں، جیڑھی ڳالھ ہے، میں نہ وپاری ہاں، نہ کوڑ والا بندہ ہاں۔ ٹھیک ہے۔ میݙا نہ اتنا ہی ہوئے، ترائے ڳویں ہن، ڳویں لین لاٹ ہن۔ ٹھیک ہے۔ وݙے وݙے بندے آندن ݙیکھݨ واسطے، ماشاءاللہ، 15 کلو ڳئوں ہک دا کھیر ہے، ایویں نہیں۔ اچھا۔ لیکن میݙے ہک پتر وݙے آکھے، اوں آکھے ساکوں منجھ گھن ݙے۔ اچھا۔ میں آکھے مسئلہ کائے نہیں، اے یار ہے میݙا دوست ہے، ایندو ڳیاں، میں آکھے یار میں منجھ گھنݨی ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھے ہک بندہ ہے وپاری، تے کریں خیال اوندا۔ اچھا۔ اے تیݙا دوست ہے تے بھاویں کوڑ ماریسی۔ ہاں، تاں صحیح آکھے تھی، خیال کرو۔ خیال کریں ایندا۔ ہاں۔ اگر ایں بندے نے صحیح آکھے، خیال کریں تے میں بندہ سدھا سادہ۔ ادا۔ بھاویں لٹیں، بھاویں پٹیں، ڳالھ اے ہی وی شے چنڳی ݙیویں۔ بھائی جان، لٹݨ پٹݨ کے لیے اندھا توں ہی کائنی وے۔ او نو! پتہ جیڑھا ڳویں دا آہدا ٻیٹھی، آہدا ٻیٹھی، توں ہی وپاری ہیں۔ ݙسدا پئی۔ مال کھرا کر کے ݙو، ہک جنڈ ݙو، ݙو ݙو، ترے ݙو۔ ترے ݙینہہ دے بعد کھری تھی ویندی ادا۔ صحیح ڳالھ ہے۔ صحیح۔ اوئے بے ایمان آ، دودھ دا دودھ تھی ویسی، پاݨی دا پاݨی تھی ویسی۔ ہک ٻئے کوں بے ایمان نہ کرسوں۔ پچھے تیݙی شے اتر منگسی، تیکوں ݙیساں۔ میݙی شے منگسی، میں گھنساں۔ کیویں صحیح ہے؟ لیکن بھرا، ایویں کہیں کوں نہ بے ایمان آکھو، نہ خود تھیوو۔ اے آہدا ٻیٹھے، ساکوں تے پتہ کائنی تے اوئے، چپلیاں مارنا ٻیٹھے میں۔ ہاں، مراد۔ بھیݙاں رکھ کے آکھ باندے توں آہدی، کیا ہے؟ بھیݙاں کیڑھا کھیر ݙتا؟ سارے ڳالھ چھڑیندے۔ تیݙے کول مال تاں کائنی، توں بھیݙاں ݙو سارے رکھے۔ ادا پچھلے پھیرے جیڑھی وار مچھی رکھ۔ کتی میں ڄاݨدے۔ ادا پچھلے پھیرے ہک مچھ ݙتی سی۔ ہاں۔ اوکوں آکھیا، اے 10 کلو کھیر ݙیندی ہے۔ اوکوں ݙتی میں۔ 12 کلو کھیر۔ او منڈے کوں لٹی ودا ہا، جیڑھا لٹی ودے اوکوں ݙیو۔ چلو، ایندا مطلب ہے، توں جیڑھا لٹی ودا، اوکوں لٹینا ضرور ہے۔ نہ۔ ہاں، شاید میں ترے بندے جیڑھے آکھسن بھائی، لٹی ودے۔ ٹھیک ہے نا؟ لیکن اوکوں آہداں باز تھی ونڄ۔ نہیں آندا، میݙے کنوں وݙاݨی جوان ہن۔ مال رکھدن۔ سراݨی جوان ہن، مال رکھدن۔ انہیں کوں اوہے جیہے بندے کوں اوہے جیہا ٹکر وینا۔ اللہ دا بندہ۔ او تے صحیح ہے، لیکن انصاف کیتا کر، اساں شریف بندے ہیں، ساکوں ہوں لائن اچ نہ ڳݨی۔ شاید توں شریف ہوویں، بڑی ڳالھ کر رہا ہوں میں، سݨی؟ میکوں پتہ ہے۔ نہ، نہ، نہ۔ ہاں، ہاں۔ اچھا، تہاݙا حق سچ دا پتہ لڳ ڳیا۔ ہݨ تساں جیڑھا نا بس۔ اچھا، اے ݙیکھ، اساں ڳالھ اے مکاؤ۔ سویرے میں بندے بھیڄیساں۔ ٹھیک ہے۔ اپݨے دوست ہن میݙے ٻئے تعلقدار ہن، انہیں کوں بھیڄیساں۔ ٹھیک ہے۔ او اوسن ݙوہیسن۔ ٹھیک ہے۔ توں آ ترے ݙیہاڑاں ݙو۔ ٹھیک ہے۔ میݙے گھر دا مال ہے۔ ٹھیک ہے۔ تیݙا ہے وپار دا۔ ہاں۔ سدھی ڳالھ، میݙے گھر دا اپݨا مال ہے۔ زمیندارا مال ہے میݙا۔ توں ݙوہ، چیک کر، ہک پا گھٹ پوے پیسے نہ ݙے۔ ٹھیک ہے۔ اگر جتی تیݙی ڳئوں منجھ ہوئی صحیح، ہاں۔ تے ٹھیک ہے، ہاں۔ جا تے میں ٻدھینا اپݨے ہیندے اتے بندے کوں۔ ہݨ میݙی ڳالھ، چار جوان ٻیٹھے ہن۔ ہاں۔ تیݙے جوان ویسن، میݙے جوان ویسن، ٹھیک ہے نا؟ مال ݙب ویسی۔ توں ہک جنڈ ݙے، ݙو جنڈ ݙے، اپݨے قلعے تے ݙو۔ میکوں ݙسی، میں 10,000 چھوڑیساں۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے نا، ٹھیک۔ ٹھیک ہے۔ اوکے، ڈن۔ مال اچ کہ جیلے قلعہ وٹے نا، بھوڑ ویندے۔ کیوں؟ نویں جا تے ڳیا کھڑے۔ توں کو ترے چار جن ݙوہیں۔ مال جیلے قلعہ کر ویسی، آکھیں بلی ٹھیک ہے، نہ ہوسی واتے بھرا، میݙی شے میݙے در تے ولا ونی، تیݙی شے میں بعد وچ۔ چلو مسئلہ۔ جوان بندے دا ایویں تھوڑی ہے۔ ٹھیک ہے، اساں سݨی نہ، نہ ہے باری، اساں سݨی تہوں ودے ہیں تیݙا۔ بلی بندہ الحمدللہ۔ نہیں، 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 ٻئی طرح میری ڳالھ نہیں یار، دنیا آہدی رہ ویندی ہے۔ پہاڑ پرے کولوں چنڳا لڳدے، جیلے نزدیک ویندے ہر چیز دا پتھر الڳ الڳ نظر ہے، ٹھیک ہے نا؟ تیݙا ساݙا پہلا سودا ہے، ٹھیک ہے نا؟ نہیں تھیا حالی تک وی۔ وہ پہلا سودا ہے۔ حالی تک نہیں۔ ہک ٻئے کوں واسی گاسی تھی ویسوں، اگر میں بے ایمان ہوساں، سامݨے نظر تاں دودھ دا دودھ تھی ویسی، پاݨی دا پاݨی تھی ویسی۔ میݙی ڳئوں دا 2,30,000 روپیہ لا ڳئے۔ میݙی ڳئوں دا 2,30,000۔ ٹھیک ہے۔ تے تیݙی منجھ دا کیا لائن ہے؟ ݙے دیں، ݙوہ تے ݙوہݨ در ہے۔ در ہے دا؟ ہاں، سودا در ہے۔ در ہے۔ ہاں، توں منجھ دے پیسے ݙس چا۔ ہاں۔ تیݙی میݙی منجھ دے پیسے اے لا ڳئے۔ جتنا تیݙی منجھ دے پیسے لا ڳئے، اساں ݙے دیں، میݙے بندے میں۔ ادا وسیب والے جوان ہیں، تہاݙے گھر آئے ٻیٹھے ہیں نا، کوئی شک چاہ ہے، نہ حقہ ہے، نہ کیا وجہ، چکر کیا ہے؟ اساں نشئی کائن سے۔ نہ، دا حقہ جوان دا زیور ہے، دا اساں نہیں پیندے کشا۔ اساں نہیں پیندے، پاݨی پیندے رہندے، پاݨی تے پاݨی، ہاں، اٹھو یار، کوئی پاݨی شاݨی دا بندوبست کروا یار۔ سادہ پاݨی پلا ݙے، بڑی مہربانی یار۔ پاݨی ݙے یار، پاݨی ݙے۔ ٹھیک ہے، طبیعت یا ٹھیک ہے، بچے ٹھیک ہے نا؟ وپار تے پاݨی تھی نہیں یار۔ اے تے روزی دا سلسلہ ہے۔ ادھے نال خوشی تھئی ہے۔ پتہ لڳ ڳیا بلی جوان۔ ٹھیک ہے، مہربانی ادا۔ بچے جیویں اللہ درے ݙیوی، اللہ اولاد ݙیوی۔ آمین، آمین۔ کھیر the time ہے، ٻاہے کھیر ݙوہیندے ہیں۔ ہاں۔ ٹھیک ہے۔ کھیر ہݨ جے اگر ݙے دے ڳئوں کوں، تے ڳئوں مسئلہ کائیں نہیں، ہݨ چا ݙکھلے نا، تے ہݨ ݙو چا۔ ہݨ کیویں ݙیکھ سڳدے ہیں بھئی، رات تھی ڳئی ہے یار۔ اساݙا ٹائم ایہو ہوندے ݙوہݨ دا۔ رات دا؟ ہاں۔ تو بندہ بے ایمان ہے۔ رات دا کہنا مال لو ہے یار۔ رات دا جلے چاند ݙیکھ نا۔ پکڑیا ڳیا جوان۔ اتھائیں پکڑیا ڳیا۔ اچھا، میݙے سنگتی ٻیٹھے ہن، انہاں کولوں پچھ، اے بندہ بے ایمان ہے یا کائنا؟ توں انہاں کولوں پچھ۔ بے ایمان ہے بندہ دا۔ ادا تیرے سامݨے حالات ہن، رات کوں مال ݙوہیندا پئے۔ اگر رات کوں ݙوہیندا پئے، نک لینے دا۔ اچھا، کوئی ڳالھ نہیں، میں سراݨی کیتی ہوساں واسطے، ٹھیک ہے، چلو، ٹھیک ہے۔ پر پچھے ادا تیݙا ساݙا سودا اتھائیں کٹیندا پئے۔ اساں صرف کرے نہیں تے سودا۔ لت لت رکھݨا پوسی، سودا کرݨا پوسی۔ چلو ٹھیک ہے، پچھے اللہ خیر کرے۔ اے پچھے بعد وچ انشاءاللہ ملسوں۔ ہاں، ٹھیک ہے، مہربانی ماما۔ پاݨی نہیں پیتا یار۔ پاݨی نہیں پیتا یار۔ مہربانی ادا۔ ٹھیک ہے یار۔ اللہ تیرے بچے کوں اولاد ݙیوے، تیکوں اولاد ݙیوے، ادا اولاد ݙیوے، ادا بچے جی۔ Please like, subscribe and share. اچھی لگی ہو تو لائک کرنا، شیئر کرنا، سبسکرائب کرنا اور کمنٹ میں بتانا۔ تساں لائک نہ کریسو، اساں لائک کروا ڄاݨدے ہیں۔ اساں یار سرائیکی لوگ ہیسے، اساں اپݨا کم کر ڄاݨدے ہیں، ساکوں دنیا ڄاݨدی سرائیکیں کوں ہے۔ اساں ویر وی رکھدے ہیں، محبت وی رکھدے ہیں۔ محبت ودھاؤ، جنت وڑو، دشمنی کرو، دوزخ اچ جاؤ۔ ہر کم توں کار ہے، نسے ݙردے، نہ کرونا کولوں تے ݙردے ہیں رب دی ذات کولوں۔ ایں چیز کوں لائک کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں خود کرے، جے نہ کرے تو اساں تہاکوں ڈنڈ کے مارے۔ شیئر کرو، سبسکرائب کرو، کمنٹس کرو۔ آپ کو اگر ویڈیو اچھی لگے تو کمنٹس میں لکھو کہ آئندہ ہم کون سی ویڈیو آپ کو بنا کے دکھائیں۔